توں وی سینے ستا پیئیں، ٻانہہ وی ہیٹھ سراندی پئی اے، منہ جھولا وی آندی پئی اے۔ کمال ہے اصغر بھائی، واہ واہ، کمال۔ توں وی سینے ستا پیئیں، ٻانہہ وی ہیٹھ سراندی پئی اے، مونجھ ولا وی آندی پئی اے۔ ترائے لائناں ٻیاں، اوندا ٹائٹل ہے بازار، کہ کوئی چیز خریدݨ ڳئے ہاسے، ہک یوسف وکدا ݙیکھ کرائیں، کوئی چیز خرید نسے کیتی۔ کوئی چیز خریدݨ ڳئے ہاسے، ہک یوسف وکدا ݙیکھ کرائیں، کوئی چیز خرید نسے کیتی۔ اور میݙی منہ تے مونجھ دا لیپا ݙیوݨ والے سوچن، میݙے وانگوں کون کہیں کوں ولدا کھل ݙکھلیسی۔ میکوں زوری زنی کافر آکھݨ والے لوکو، میݙے ڳل توں اللہ والا لاکٹ کون لہیسی۔ مہربانی سئیں۔ میکوں زوری زنی کافر آکھݨ والے لوکو، میݙے ڳل توں اللہ والا لاکٹ کون لہیسی۔ اور ایویں آندے صدا کریندے کوئی، کوئی خبر نی ولا جو کن ویندے۔ میݙی وستی دا چوݨواں نینگر عشق ناں دا بزرگ گھن ویندے۔ میݙی وستی دا چوݨواں نینگر عشق ناں دا بزرگ گھن ویندے۔ ہک تاری اݨ تاری ٻݙی کہیں نہ ݙٹھی۔ ٻیڑی نال سنداری ٻݙی کہیں نہ ݙٹھی۔ ہر کہیں ݙٹھا نوح دا ٻیڑا تردا آندے۔ باقی خلقت ساری ٻݙی کہیں نہ ݙٹھی۔ کیا ݙسوں کیڑھی سرکار دے مرید ہیں۔ کیا ݙسوں کیڑھی سرکار دے مرید ہیں۔ اللہ سئیں دے بندے ہیں تے یار دے مرید ہیں۔ چٹے چٹے خمرے ہیں تخت ہزارے دے۔ نیلی نیلی ہیر دی مزار دے مرید ہیں۔ سوہݨا ساݙیں روحیں اتیں پار دے پچھاویں ہن۔ اساں اروار والے پار دے مرید ہیں۔ اور توں میݙا دولی ہیں تے میں تیݙا جھومری۔ اساں ݙوہیں ہکی دربار دے مرید ہیں۔ توں میݙا دولی ہیں تے میں تیݙا جھومری۔ اساں ݙوہیں ہکی دربار دے مرید ہیں۔ تیݙے کولوں اکھیں ساݙیاں مندریاں نی اصغر۔ تیݙے کولوں وݙے فنکار دے مرید۔ کنڈڑے لڳدن، چھالے لڳدن، پیریں پندھ نرالے لڳدن۔ نکھڑ ونڄݨ دا سی ہووے تاں ہاڑ دے ݙینہہ کوں پالے لڳدن۔ نکھڑ ونڄݨ دا سی ہووے تاں ہاڑ دے ݙینہہ کوں پالے لڳدن۔ حسن قریب توں ݙیکھݨا پوندے، دور توں روہ وی کالے لڳدن۔ حسن قریب توں ݙیکھݨا پوندے، دور توں روہ وی کالے لڳدن۔ کھڑ تھی زخم ݙکھا چا اصغر، اے کوئی ݙیکھݨ والے لڳدن۔ کھڑ تھی زخم ݙکھا چا اصغر، اے کوئی ݙیکھݨ والے لڳدن۔ تسی ہوسی زبان میں کائنی، دل پریشان اے جان میں کائنی۔ اچھا، مجال ہے۔ تسی ہوسی زبان میں کائنی، دل پریشان اے جان میں کائنی۔ اے سخی تیݙے آستانے تے ساہ پل دا مہمان میں کائنی۔ اور میں نہ ہامی جہان وسدا ہا، ہݨ وی وسدے جہان میں کائنی۔ میں نہ ہامی جہان وسدا ہا، ہݨ وی وسدے جہان میں کائنی۔ لٹ سڳیں تاں مزید لٹ اصغر، ہݨ کہیں دی امان میں کائنی۔ لٹ سڳیں تاں مزید لٹ اصغر۔ سئیں مہربانی۔ لٹ سڳیں تاں مزید لٹ اصغر، ہݨ کہیں دی امان میں کائنی۔ مونجھ اندر وچ ہوندی وی ہے، نئیں وی ہوندی۔ کملی گھر وچ ہوندی وی ہے، نئیں وی ہوندی۔ ہݨ وستی توں خیر خبر کوئی آوے ݙرداں، خیر خبر وچ ہوندی وی ہے، نئیں وی ہوندی۔ ہݨ وستی توں خیر خبر کوئی آوے ݙرداں، خیر خبر وچ ہوندی وی ہے، نئیں وی ہوندی۔ قیس کوں مجنوں کر ݙیندی ہے جیڑھی وحشت، جنگل بر وچ ہوندی وی ہے، نئیں وی ہوندی۔ کہیں کہیں ویلھے سامݨے نظرݨ والی صورت، یار نظر وچ ہوندی وی ہے، نئیں وی ہوندی۔ سر تے سانگ لڳی دا ݙکھ ہے، پچدا نئیں پیا۔ پیڑ جگر وچ ہوندی وی ہے، نئیں وی ہوندی۔ کئی کئی عرصہ ڳالھ نی تھیندی ہݨ تاں اصغر، سوچ سفر وچ ہوندی وی ہے، نئیں وی ہوندی۔ مال چھیڑی ویندا ہا، حال چھیڑی ویندا ہا۔ مال چھیڑی ویندا ہا، حال چھیڑی ویندا ہا۔ رانجھݨا زمانے کوں نال چھیڑی ویندا ہا۔ رانجھݨا زمانے کوں نال چھیڑی ویندا ہا۔ سارے سر سمجھدا ہا، تال چھیڑی ویندا ہا۔ سر کوں جو چھڑاواں ہا، وال چھیڑی ویندا ہا۔ سر کوں جو چھڑاواں ہا، وال چھیڑی ویندا ہا۔ خیر ہئی وچھوڑے دی، ڳالھ چھیڑی ویندا ہا۔ خیر ہئی وچھوڑے دی، ڳالھ چھیڑی ویندا ہا۔ لحظے کھن دا غم اصغر، سال چھیڑی ویندا ہا۔ مہربانی۔ تیݙیاں زلفاں رات سیاہ ہن، کائناں لکھساں۔ تیݙے نیناں نور نگاہ ہن، کائناں لکھساں۔ تیݙیاں زلفاں رات سیاہ ہن، کائناں لکھساں۔ تیݙے نیناں نور نگاہ ہن، کائناں لکھساں۔ تیں آکھیے جو شعر لکھاں میں تیݙے کیتے، نمھی لکھدا لوک گواہ ہن، کائناں لکھساں۔ تیں آکھیے جو شعر لکھاں میں تیݙے کیتے، نمھی لکھدا لوک گواہ ہن، کائناں لکھساں۔ میݙے شعر گناہ ہن جیکر میݙی توبہ، پہلے میݙے ڈھیر گناہ ہن، کائناں لکھساں۔ میݙے شعر گناہ ہن جیکر میݙی توبہ، پہلے میݙے ڈھیر گناہ ہن، کائناں لکھساں۔ خط اچ لکھساں چنڳی نبھدی پئی اے اصغر، ول آ میݙے اوکھے ساہ ہن، کائناں لکھساں۔ زبردست۔ تھوڑے بھاویں ڈھیر رکھ، یاریں کیتے ٻیر رکھ۔ تھوڑے بھاویں ڈھیر رکھ، یاریں کیتے ٻیر رکھ۔ چھالے پھس پوسنی، پولے پولے پیر رکھ۔ چھالے پھس پوسنی، پولے پولے پیر رکھ۔ غم تاں مہمان ہن، خالی نہ چنگیر رکھ۔ کھٹ تے ٻلہاوݨ ای، پھل تاں دگھیر۔ کھٹ تے ٻلہاوݨے پھل تاں دگھیر رکھ۔ سیر ہووے مونجھیں دا، ݙکھ سوا سیر رکھ۔ خیر تھیسی اصغر، دل کوں دلیر رکھ۔ ݙو شعر کہ حکم ہے، ہک شعر کیا ہے نا، مختیار دستی سئیں دے بیٹے دا۔ اچھا چلو، میں لازم او چھیکڑ تے سݨوینا تہاکوں۔ ݙو شعر چلو ٻئے سݨ گھنو کہ دل والا دین پڑھ، ہک ݙو حسین پڑھ۔ دل والا دین پڑھ، ہک ݙو حسین پڑھ۔ ساہ میݙے اوکھے ہن، سورہ یاسین پڑھ۔ ساہ میݙے اوکھے ہن، سورہ یاسین پڑھ۔ کہیں پاسے ٹر پو، رب دی زمین پڑھ۔ کہیں پاسے ٹر پو، رب دی زمین پڑھ۔ دوئی دا خیال کڈھ، رنگیں کوں رنگین پڑھ۔ میں ہک نظم چھوٹی جہیں چھیکڑ تے سݨوا کے ہک ݙو حکم مینوں پورے کر کے تے اجازت گھنساں۔ ہک چھوٹی جہیں نظم ہے پنج لائنیں دی، او ہک حکم آ، رب دا گھر۔ کہ میں کن اتنا پیسے کائنی مسجد چندہ ݙیواں۔ میں کن اتنا پیسے کائنی مسجد چندہ ݙیواں۔ میں کن اتنا پھر وی کائنی رب دا گھر بݨواواں۔ دل آہدے جبریل کوں ڳولاں ہک پیغام پچاواں۔ جیکر مالک ہاڑ دی گرمی، پوہ دی سردی سہہ سڳدا ہیں، جے تئیں تیݙا گھر نی بݨدا، میݙے گھر وچ رہ سڳدا۔ ٻی ہک نظم ہے کہ ساݙا کچا گھر ہے تے پکا ہے خدا دا۔ ساݙا کچا گھر ہے تے پکا ہے خدا دا۔ گھر دے سفیلیں اتیں سوہݨے سوہݨے تھاں ہن۔ چڑیاں ہن شتیریں اتیں، ٹالھی اتے کاں ہن۔ رنگے بھریا شور ہوندے پکھیں دے الا دا۔ ساݙا کچا گھر ہے تے پکا ہے خدا دا۔ گھر دے دیواریں اتیں پولا ݙیندی ماء ہے۔ 70 سویں سانجھی بھلے ماء وی خدا ہے۔ اونویں ساݙا گھر وی ہے اللہ سئیں دے ݙا دا۔ ساݙا کچا گھر ہے تے پکا ہے خدا دا۔ گھر دے چلہاݨے لاتھا مانجھا ڳاوا گھیو ہے۔ اللہ سئیں دے پیار والا روپ ساݙا پیو ہے۔ ایندا کھلا سینہ جیویں عرش الہ دا۔ ساݙا کچا گھر ہے تے پکا ہے خدا دا۔ گھر دی چکاٹھ اتے گھر ہے گھریݨ دا۔ جیویں گھر میݙا اونویں گھر میݙی بھیݨ دا۔ ڈھیر سارا ماݨ ہوندے بھیݨیں کوں بھرا دا۔ ساݙا کچا گھر ہے تے پکا ہے خدا دا۔ عرش معلیٰ نال اݙردی مونجھ آ ڳئی تاں کیویں تھیسی۔ ربا تیکوں آپ بشر دی مونجھ آ ڳئی تاں کیویں تھیسی۔ یا اللہ، اے مونجھ دا رولا آخر کیڑھے ݙینہہ ونڄ مکسی۔ محشر وچ وی نال حشر دی مونجھ آ ڳئی تاں کیویں تھیسی۔ بے شک ݙاڈھی سوہݨی جاہ ہے جنت جیندا ذکر کیتے وے۔ جنت وچ جے اپݨے گھر دی مونجھ آ ڳئی تاں کیویں۔ او ہک نظم دا حکم ہے، او میں پورا کر کے تے اجازت گھنساں۔ ساݙے بھتریجے دا نذر ارشاد ہݨ حکم کیتے۔ اچھا چلو، کوئی شعر، معذرت کہ میں زیادہ سماع خراشی کریندا پیاں۔ اچھا ٹھیک ہے جی، ٹھیک ہے، ٹھیک ہے۔ میں اوکوں سکپ کریندا پیاں۔ ہک نظم ہے، میں فرمائش پوری کریندا پیاں، بس اوندے بعد اجازت۔ کہ یار دی برات ہووے، 14ویں دی رات ہووے۔ یار دی برات ہووے، 14ویں دی رات ہووے، میندی والے تھال ہوون، ساریاں سینگیاں نال ہوون، پچھے گڈیاں کھیݙساں۔ یار دی برات ہووے، 14ویں دی رات ہووے، میندی والے تھال ہوون، ساریاں سینگیاں نال ہوون، پچھے گڈیاں کھیݙساں۔ سوہݨا سوہݨا وݨ ہووے، پیریں چھݨ چھݨ ہووے، سونے رنگی لانہہ ہووے، سانولے دی ٻانہہ ہووے، پچھے پینگھاں جھوٹساں۔ اور گھمی گھمی شام ہووے، شام تیݙے نام ہووے، میݙا بھائی وال ہوویں، رات ساری نال ہوویں، پچھے ݙیکھیں جاڳساں۔ کجلے دی دھار ہووے، اکھیاں خمار ہووے، مٹھا مٹھا ٻول ہووے، ٻیا کوئی نہ کول ہووے، پچھے تیݙو ݙیکھساں۔ مہربانی دوستو، تساں اتنا محبت ݙتی ہے، پیار ݙتی ہے، آباد رہو جی۔